السلام عليكم ورحمة الله وبركاته. نكمل اليوم إن شاء الله مع la série 2. رانا في le quatrième exercice، série 2 exercice 4. اش عندنا في l'exercice هذا؟ او presque تقريبا كيما l'exercice 3. L'énoncé d'exercice واش تقول؟ Une mémoire organisée en octets commence à l'adresse 400 et se termine avec l'adresse BFF. Calculer sa capacité. Exercice très simple. لهنا قال لك une mémoire organisée en octets. اش معناها en octets؟ معناها هنا كل case mémoire فيها 8 bits. هذا اش معناها en octets؟ وهذا هو الغالب، يعني la plupart تاع les mémoires راهم organisées en octets. معناها هنا 1 2 3 4 5 6 7 8، عندي 8 bits. هذا l'adresse، هذا la mémoire، elle commence، c'est-à-dire l'adressage تاعها يبدا من 400 H et se termine en B F F H. قال لك احسب la capacité تاعها. La capacité نعرفو بلي نشدو l'adresse de fin، نقصوها من l'adresse de démarrage ونزيدو لها واحد، نلقاو la capacité. يعني قدام position عندنا لهنا. قال مثلا كون نجيو نحسبو هذه ال position الاولى، الثانيه، الثالثه، الرابعه، الخامسه، حتى قدام نلحق la position هذه، قدام الرقم راح نلحق ليه. Voilà، عندنا حنا هنا tout simplement قلنا adresse de fin، هذه l'adresse تاعي واش تساوي لي؟ تساوي l'adresse de démarrage زائد ال capacité تاع la mémoire en octets moins un. باش هنا قلنا كي par exemple كي نديماري من zéro نحسب 10، automatiquement عندي 11، لازم نقص واحد باش تولي عندي 10 parce que ديماريت من ال zéro. لهنا هو اللي دوموندا هي ال capacité. عندي l'adresse de fin، عندي l'adresse de démarrage. ال capacité تاعي، capacité en octets، parce que لان chaque هذاك عنده octet، واش عاد تساويني؟ تساوي adresse de fin moins adresse de démarrage plus 1. Voilà، لهنا l'opération elle est simple. عندي B F F moins 400، هنا واش عاد تخرج؟ لهنا عندي F، لهنا عندي F، لهنا عندي B هي 12، plutôt 11، 11 moins 11 moins plutôt 12. Voilà، عندي B معناها 9، معناها A، plutôt A معناها 10 و B معناها 11، لا لا، voilà 7. عندي 11 moins 4 c'est 7، 7 ونزيد لها 1، شو اللي لهنا؟ 15 plus 1، 16. 16 معناها راه نحط الواحد، نحتفظ بالواحد هنا puisque en hexadécimal. عندنا هذه هي 16، معناها هذا fois 0، هذا fois 16 يعطيني 16. لهنا 15 plus 1 معناها 16، 7 plus 1 معناها 8. Voilà، هذه درت l'opération simple، mais نقدر نديرها en complément à deux. واش راح ندير؟ عندي 400، هذه نحوس ال complément تاعها à 1. Complément تاعها واش راح ندير؟ راح نحوس العدد اللي يكمل لي 15. كما لهنا باش نحك 15 واش لازم لي؟ لازم لي F. لهنا باش نحك 15 واش لازم لي؟ لازم لي F. لهنا باش نحك 15 معناها 15 moins 4، 11، معناها B لهنا. 11 معناها B، c'est-à-dire B plus 4 ولا 11 plus 4 معناها 15. C'est bon، هذه complément à 1، هذا complément à، ولا نسميه normalement نسميه complément à 15. باش نتحصل على complément à 16 ولا complément à 2، نقدر نسميه complément à 2، راح نزيد 1 كما شفنا في ال binaire عادي. عندي F plus هذاك 16، معناها نحط ال zéro ونحتفظ بالواحد لهنا. لهنا عندي la même chose، لهنا F plus 1، 16، zéro نحتفظ بواحد. لهنا عندي B plus 1 معناها C. Voilà، هادي complément à 16. نروح دوكا ندير l'opération، هنا درنا soustraction، دوكا نروح ندير l'opération d'addition، B F F plus C 0 0، واش تخرج؟ لهنا عندي F F، لهنا عندي 11 plus 12، plutôt لهنا واش قلنا؟ عندنا هنا B c'est combien؟ B عندنا 11 plus 12، غلطت انا لهنا ماشي 26، هنا 23. 23 هي هذه 23 في ال décimal، 23 décimal واش راح تساوي؟ راح تساوي عندي 16 plus 7، راح تساوي 17 في l'hexadécimal. صافي راه نكتبها de cette façon. لهنا في ال complément à 2 ولا ال complément à 16 قلنا كيعود عندي un débordement، انا راح نانولي débordement وال résultat راهي positif، معناها ال résultat لهنا راهي هي F 7 F F. راح ناجوتي le 1 لهنا كيما درنا من قبل. لهنا صافي عندي A F moins A D خرجت لي 7 F F، راح ناجوتي le 1، 7 F F plus 1، لهنا عندي 16 0 1، لهنا عندي 16 0 1، لهنا عندي 8. C'est bon، هذه دوك la valeur تاعي en hexadécimal، en hexadécimal. دوك واش راه عندي؟ راح نحول la valeur هذه ال binaire باش نقدر نلقى قداه ال kilo octet عندي. نكتبوها في ال binaire 800 H. راح كل chiffre نكتبو sous forme واش راح تساوي في ال binaire؟ راح تساوي 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4. لأن هذه 2 puissance 0، 2 puissance 1، 2 puissance 2، 2 puissance 3، 2 puissance 4، 2 puissance 5، 2 puissance 6، 2 puissance 7، 2 puissance 8، 2 puissance 9، 2 puissance 10. Voilà، كي يعود عندي هنا 1 وهذو كامل des zéros، واش معناها؟ معناها هذه 1 كيلو اللي هي 1024. كي يعود عندي لهنا 1، on suppose بلي عندي هنا 1، مادام هذه لهنا 1 كيلو ولا هنا 1 zéro، شنو اللي معناها؟ 2 kilos. صافي راحت هذه c'est هذه هي 2 kilo octets، معناها هذه 1 kilo octet، هذه 2، معناها راهي 2 kilo octets. حنا لا كتبنا octet puisque لهنا معناها l'espace هو 2 كيلو، معناها لهنا من هنا حتى لهنا كون نحسبها راح نلقاها 248، يعني هذا l'espace plutôt 2048 en décimal، en décimal معناها 2048 positions. هذا واش معناه 2 kilos. C'est bon، ولا نقدر نحول directement لهنا، هذه لهنا نحولها من l'hexadécimal راح نحولها لل décimal. C'est-à-dire واش راح ندير لهنا؟ 0 0 8، هذه واش تساوي؟ راح تساوي لنا 0 fois 16 plutôt تساوي لنا 800 en décimal، تساوي لنا 0 fois 16 puissance 0 plus 0 fois 16 puissance 1 plus 8 fois 16 puissance 2. هذه باش تساوي لنا 0 زائد 0 زائد هنا 8 زائد 8 fois 256، واش تساوي هذه؟ تساوي 2048 هي 2 كيلو. معناه c'est bon. شنو هنا la capacité تاعي؟ La capacité de mémoire، capacité de cette mémoire égale 2 kilo octets. Voilà, هذا pour le quatrième exercice. راح نشوفوا ان شاء الله في فيديو اخر le cinquième exercice. السلام عليكم ورحمة الله وبركاته.